مساء الخير عليكم، مرحبا بكم في حصتكم اليوميه اللي تجيكم من 6:30 7:30 قديمه جديده مسيرجه نحكيو فيها على حاجات يهموكم يهمونا دي فوا ما يهمو حتى واحد مي فو بيان كون بليس نو طون دونتين. هيا في حصه اليوم واش جبنا لكم نحكيو عليه. شوفوا في السومات تفهموا معنا تو دابور السومات فوالا سي بيان سي جينيال. شوفوا هاد لي زيماج شابين هايلين. وين داروهم؟ بداروهم في الجزائر في الجيري. اي وي اترافير الجيري لي ريف دو الجيري. شكون اللي دارهم؟ دارتهم فرانس 3 بور طلاسه لو ريبورتاج اللي راح يديفيزا لو 3 افريل مي ديجا راهو يدور بيراتي في انترنت خوا كاع يدير حاله في فيسبوك. ها درتي تاع ترجعنا على هذا الفينومين هذا وعلاش كيفاش كذا ولا رياكسيون تاع العباد. نحكيو تانيك مع لي زانفيتي تاعنا تو دابور على الماركتينغ اي لو ويب. اون ريست توجور مع لي ريزو سوسيو. رؤوف بنيا ديجا جانا زارنا ديجا كي لو رياليزاتور تاع لا ريسيت دو بونور. لا ريسيت دو بونور سي كوا؟ سي واحد لي بوتي فيلم كي فون اللي راح يجوزوا في انترنت واللي بهم تتعلموا اون ريسيت اللي بالك دير لكم البونور تاعكم. اي بي تانيك نحكيو على الموسيقى بصفه عامه مع شكون؟ مع ام سي نو ماشي ام سي راستا كيلر. ام سي ماشي ام سي راستا كيلر. امين اللي يعرفوه بون حنا نرابلي ام سي راستا كيلر وراستا كيلر ام سي اللي راح يخرج لو 4 البوم تاعو افريل بروشان. جوست مور جينجل نفهموا كل. مرحبا بكم مرة واحدة أخرى. مرحبا بضيوفنا محضرين معنا رؤوف. مرحبا بك. ما كاين تا وليت مول الدار دوكا. الله يسلمك يعطيكم الصحة. C'est un plaisir de te recevoir encore الله parmi nous. يسلمك plaisir partagé. Tu te mets au web marketing maintenant? Bah j'ai déjà commencé. Le cinéma c'est. Bah oui maintenant ça marche ensemble. Ouais, ça va ouais. Mais quand même j'ai commencé à travailler dans le marketing internet depuis 2000 quand même. Quand même. Ouais. Et après. Après changement. Bon on va en discuter un peu. Comme ta حبيبنا دوك ما نطولوش معاك نقصروا مع ضيفنا جديد اليوم. وي واش راكم؟ صافا؟ صافا بيان لاباس؟ صافا ما يعيطوكش بوب مارلي في تريق كذا منا لي دريد لوكس. خلاص والفوك في الحومه ما تدخلش في الحومه. في الحومه وين يعرفوني برك. مرحبا بك. الله يسلمك. كيلر ام سي 4 البوم خارج بيانتو في افريل هذا نورمالمون فان افريل ان شاء الله. ان شاء الله يا خويا سي ان بليزير تو ريسيفوار بارمي نو. ميرسي دافوار اكسبتي لانفيتاسيون. يعطيك الصحه اللي جيتنا. مرحبا بك. واش هاي حاكمه؟ صافا تري بيان. لاباس. عباك والله شوف سانسيرمون هاجر سمحي يعطيك الظهر يعني جاي لعندك. عباك لي راستا دون لا ميوزيك ان جينيرال سورتو الفيوزيون قناوي كذا لو راب لو هيب هوب هذيك لا فوا هذيك بارتيكولير دائما زعما نسي نجيبها. انا ملي كنت زعما نسي وقت اللي ما كنتش على بالي واش راني حاب ندير في حياتي كنت نسي نجيبها. Non, c'est pas possible. Non, bah, donc يهربوا كاع يزابيو كاع ضربه واحده. دونك صافي بليزير دو ريسيفوار ان راستا معنا. مرحبا بك. الالبوم اللي راح تسميه باب الواد كينغدوم. باب الواد كينغ باب الواد المملكه. علاش؟ باسكو باب الواد سي مون كارتي. توليت شراقه. لا توليت شراقه على بالي بيعوك بيعت روحي. بون تربيت في باب الواد وزدت في هذاك الكارتي تو ولا جو بريزونت مون كارتي تاع كومبري شغل الكارتي اللي زدت فيه باسكو يا لو بروميير فوليوم يسابيل باب الواد سيتي خرج en 2008. En 2008. L'album هذا c'était prévu de خرج en 2013. En 2013, il y a un petit problème. Diffusion, édition, Et on a remixé l'album, on a remasterisé l'album aussi chez Badari, Studio Casbah. يفو نسلموا عليك بدري. واش راك؟ صافا بيان لامباساي مليحه هاد الايامات. سقسينا على جارك سلم عليه بزاف. بون الالبوم يا ان سيل فيتشرينغ مع جو باتوري. مورسو راهو يجوز في لي راديو نو ميديا. بون il y a pas mal de clips on va tourner. راح تخدموهم ان شاء الله. مع شكون؟ Il y a un clip qui s'appelle Nous Media avec 47 productions. اللي فيه الفيتورينغ مع جو. وكاين نجمه. داكور. اون فا ريفونير اون فا ديسكوتي افيك بلوس دو ديتاي. ماما نقدموا لكم لا كرونيكوز تاعنا اللي حاضرانا معنا اليوم. خير عليكم. واللي راهي في زي مقدمه الاخبار. خاطر كرهت من هذه الحصه اليوميه قالت لك انا حبيت نخدم غير في الليل 2 خطرات في السمانه. هذا ما كان عندها الحق. خير عليكم. الخير صافا لاباس الحمد لله. وانت بيان؟ لاباس. عندك تورتيكولي ولا المساسك تاع الشيني اللي راهي بدات بلوتو المساسك سي فغي. نعاودو نولوا على لو ريبورتاج ولا لو دوكيومونتير اللي دار لو بوز في انترنت من قبل ما يجوز في لا تيلي ولا فرانس 3.
فوالا وعلاش وكيفاش. القناه الفرنسيه فرنسا. القناه الثالثه العموميه الفرنسيه الثالثه. فوالا وي. هذيك هي زعما بور دوني شفتوه ولا ما شفتوش؟ باللغة العربية. هذا تاع طلاسه شفتوه كومبلي ولا شفت غير عندي واحد صاحبي في الانترنت كاتب انا بيراتي كذا بصح مركتوها ليش الله مركتوها ما قدرتش نستناو 3 افريل تشوفوها كاع يا ودي. Oui, 2 semaines avant la sortie. لا لا مكتوب اون بيل كاليتي ديماج ومكتوب من الفوق تو دروا ريزيرفي بروجيكسيون بريس. سي فري سي فري. نورمال محطوط في الانترنت. عجب. على بالك شكون اللي خرجوا ولا ما بالك؟ راهم فتحوا باين باللي واحد من لابريس حطوه. شو عباك تعيط باع شو باينه كيفاش حتى خرج. على بالك شكون درتي لونكات؟ ما نبيعش. ما تبيعيش مي على بالك شكون؟ بعدا قولي لي اورونتين قولي لي. بون قبل ما ندخلوا في صلب الموضوع حبيت نعطيكم اون فيديو لينا حنايا كدا والناس اللي يتفرجوا فينا نبارطاجيوها معاهم. فيديو خفيفه ظريفه في الميزان شويه ثقيله مي سينو دون لونسوم مليحه نتفرجوا. فوالا 45 ثانيه تاع الضحك هذا ما كان نسيتو فيديو تاع صح فيها 1 3 بون مع الموسيقى شويه تصدع راتشق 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 يشطح مليح يشطح مليح والله يشطح بيان يشطح بيان الصوناج بور لي فورم بيان انفلوبي كي يبوجي بيان الحق يا ريان ادير بيان تيك عنده افنير عنده افنير هذا فيتور واي واي تسمى هذا عن قريب يولي واي واي باسكو واي واي جوز واي واي ولا ريبريزونطون صح سي فري راعي الرسمي راعي الرسمي واي واي راعي الرسمي با كاين الناس يسمعوه وسي سي سا في بارتي دو لاغ تو سا. نعاودوا نوليو لعندك رؤوف تاع ضيفنا اليوم مالغري وليد الدار ونحكيو على هاد لا روسيت دو بونور. دونك لا روسيت دو بونور سي كوا لا روسيت دو بونور بور توا؟ فوالا هذه اللي يلقاها يقول لنا لا روسيت دو بونور اون جينيرال. صح ابارامون كاين اللي لقاوها ولقاو لا روسيت دو بونور ا بوتيت دوز. Oui, oui, oui. Et en général, quand on trouve la recette, pour soi. Malheureusement, malheureusement. On n'est pas dans. Non, par rapport à ce projet, le حقيقة c'est un مشروع très très intéressant. C'est que il y avait un client qui a demandé, une marque les concentrés, ils ont demandé à faire des capsules vidéo pour booster leur page Facebook. En fait, parce que maintenant, ça fait partie de la communication. Je veux dire, Internet est devenu un élément je veux dire, un moyen de communication très important. Et en plus de ça, j'allais dire, c'est le seul moyen où on a un retour direct. Il a consulté la page, ou la vidéo, il y a l'interactivité. On sait directement la vie des spectateurs, plutôt les internautes. Le consommateur. Exactement. Et donc, pour le lancement, le nouveau site aussi, parce qu'il y a toute une stratégie, je ne suis pas apte à parler sur ça. Donc ils ont décidé de faire de la vidéo. Donc la vidéo c'est quoi? C'est 10 capsules vidéo, tu as des recettes. Des recettes faciles à la base de ce produit. دون تو سا لا دينيير فوا كي تلاقينا كنا مازلنا نخمو لاغ وسينما وكذا مي بون يفو بيان فيغ فيفر سون مي سا فامي وي سي سيور. مي كيفاش اقترحوا عليك هما اقترحت انت ليدي لا سيناريزاسيون كومون سا سي باسي؟ En fait l'idée c'est quoi? C'est comme je travaillais déjà dans l'agence depuis longtemps mais dans le domaine du web marketing et après je me suis converti l'audiovisuel et cinéma plus précisément. Donc j'ai déjà collaboré dans d'autres projets de communication pour vivre qui m'appellent. Et là sur le moment ils avaient l'idée, ils ont conçu le concept, il faut faire une émission, des capsules culinaires mais avec de l'humour et donc pour changer même avec le cadre classique, exactement. En plus sachant que la cible de l'internet n'est pas la même, la cible donc il fallait essayer de donc je suis passé, ils ont demandé aussi
de faire des teasers. Donc avant d'aller directement chauffer les capsules vidéo, on déroule une sorte de chouette en quelque sorte et on présente le personnage Tana qui est Yasmine, interprété par Mina Lashtar, que je salue au passage. Donc ce qui fait, il fallait scénariser, mettre des situations par rapport à ça. Et là, j'ai utilisé des techniques d'écriture, bon, je peux dire cinématographiques, mais adaptées au format capsule, parce que c'est trop court. Donc il faut que ça soit dynamique, il faut un élément déclencheur, il faut... Alhamdoulilah, je pense que d'après les échos, bon, en plus même l'expérience était très intéressante parce que ce qui m'a avec les autres travaux que j'avais fait, c'était plus branché communication. Et là, vraiment, j'ai trouvé mon bonheur, d'ailleurs, par rapport à la recette du bonheur, où il fallait écrire. Et moi, j'aime écrire les scénarios, j'aime la mise en scène aussi. Donc il y avait des moments de mise en scène, il y avait des personnages, etc. D'autant que le مشكل الكبير كاع يعيطيك c'est qu'عندك الوقت قصير donc oui. Oui. Tout doit être apparent à l'image من الأول. Il faut te faire mal rapidement. Il ne faut pas تقعد تدور وتحكي وكذا. C'est plus difficile que quand on fait un. C'est sûr. Même lors du processus de l'écriture qui écoute نكتب, quand on écrit, on ne se censure pas. Donc, c'est une version plus longue ou là, mais il fallait après supprimer le plus intéressant, le plus important, en plus pour attirer, surtout là sur Internet, lorsqu'il y a beaucoup de... Je veux dire, de vide, c'est pas intéressant, on change rapidement. Donc il faut que ça soit le contenu, il faut que ça soit short and smart, les Anglais. Short and smart. Exactement. Exactement. double S. راستا كيفاش نعيط لك دوكا؟ راستا كيلر ولا امسي؟ خير وحده فيهم باسكو صافا كما تحب انت وبسطه. راستا كيلر امسي مال اخويا. 98 انت ديماريت لا كارير تاعك 1998 بديتها مع دي بتي جروب الاخر كدا ستادير على حساب واش كاين كوم سا فونكسيوني مي طلعت بزاف سور بليزيور سان دوبوي لو طون ماشي غير هكا باردون 3 البوم اون تو كاين 2 البوم خدمتهم مع واحد مع مستر ابي واحد اخر مع الجروب 1648 ومن بعد خرجت الالبوم باب الواد سيتي تاعك البوم سولو 2013 كنت حاب تخرج لو دوزيام البوم هذا اللي راح يخرج في افريل باب الواد كيدوم ما خرجلكش راح يخرج تري بيانتو سؤال اللي نطرحه عليك مادام نحكيو على انترنت انت من 98 وانت في الدومان اليوم 2014 2015 انترنت لي زوتي انترنت يوتيوب فيسبوك ده اسكو عاونوك بزاف propulser la carrière تاعك ولا non ça change pas grand chose انت c'est plus la scène le public non côté quand on a des événements ولا une promotion ولا un album ولا un titre راح يخرج ولا يساعدنا ملاح شغل سورتو اليوتيوب تويتر فيسبوك يساعدونا مام كوتي كونسير كان دي جون بالك ما شافش لافيش برا ولا سور فيسبوك يشوفها هذه Donc, tu as بزاف tout ce qui est réseaux sociaux dans ce sens-là pour communiquer. Oui, bien sûr. وكي ديروها تجيبوا ناس سبيسياليست على الماركتينغ ولا ريزو سوسيو ولا ديروها غير بيناتنا حنا في حنا بارطاجي يا اخو الو بارطاجي Non, bon, دب عليك انا moi j'ai pas une équipe pour ça. T'as compris. تما انا وحدي تما انا عندي لو فوتوغراف تاعي عندي c'est lui qui gère côté pochette jacket et tout. هذا عندي فوتوغراف كوتي شوتينغ سي حمودي نسلموا عليه اوكي et aussi côté clip et tout j'ai une petite équipe elle s'appelle 47 Productions c'est une équipe jeune qui font des clips et tout d'abord un clip pour un rappeur qui s'appelle Kifou et en même temps on a ندير 2 clips معهم un clip d'un nos médias ou plus le clip plus نجمة تاع l'album les 2 titres l'album جديد اللي راح يخرج في افريل alors c'est ça j'ai une petite équipe c'est حفصة خفيفة حنا في حنا والبرامج تاعنا ولا سي باسكو صحاب non c'est pas حنا في حنا باسكو لي جون بالك تخدم مع ان بواط ولا شغل يمبوزيو عليك عفايس يمبوزيو عليك بزاف حوايج وانت ما تقدرش عليهم بالك ça tombe très bien واش صافا رياليزاتور كاش ما يمبوزيو عليك شويه ولا c'est sûr il y a une ligne à suivre je veux dire on est obligé de respecter la volonté que ce soit des clients ou des agences parce qu'ils ont une ligne éditoriale même des fois on rentre à des examens tu es réalisateur l'art etc donc il faut être vraiment dans le bain quoi dans la ligne éditoriale ne pas dépasser des choses etc il faut penser à plein de trucs. Mais bon, je comprends aussi par rapport à lui, c'est une frustration. Je veux dire, un artiste,
malheureusement, dans le domaine du marketing en général, surtout l'industrie musicale, bon, comme d'habitude, mais dans l'industrie à l'étranger, c'est encore pire. Il y a des trucs à faire, il y a des trucs à ne pas faire. Même en termes de communication, en quelque sorte, on fait toute une stratégie pour lancer un album. Un album, un artiste. Il y a une équipe. Oui, ماشي غير une équipe, يعني des équipes اللي يلتقوا بلي سبيكتاكل وحدهم، لي سبيكتاكل لونسمون وحدهم. Même les managers, il y a un manager tout وحده, ton manager. Pour ça, je salue هذوما لي جون اللي وحدهم يخدموا كلش. Mais la plupart, les artistes de la nouvelle génération, la plupart. C'était prévu l'album en 2014. خرجوا اوتو برود. ما كنت انا حنخرجوا. Et après ريكيليت شويه نحبس نبدل عزعاف كنت حديروا عزعاف اوتو برودكسيون. باسكو بدلت. Parce que c'était prévu في 2013. parce que j'ai promis et tout. Et après بدلت كان با مال دي تيتر بدلتهم. ومع الببليك تاعك هكذا كي تانونسي بلي راك تخرج البوم بعد ما يخرج الالبوم في وقته كذا اسكو الببليك تاعك يهرب عليك؟ لا ديق لهم. صافا تجيري شويه صافا. ديق لهم برك. المهم من ذاك نرمي لهم une chanson اسمها un concert la dernière fois درنا un concert في ليبو l'université تاع الحراش درنا un concert مع جروب كذا وكذا. C'était magnifique avec Amel Zan et tout. C'était super. Tant mieux. دائما عندك طلعه بيانتو معاهم جروب كذا وكذا le 11 avril. On va en discuter un peu plus avec plus de détails. نرجعوا على هاد la recette du bonheur. Eh oui. وصفة كيفاش يقولوا وصفة السعادة وديار الشمس لا ميريبو فيها هاد الايامات دونك بالمدرسة مغلوقة حتى لهنا ما تقدروش تروحوا. وصفة السعادة اللي تلقاوها في انترنت وصفحات الفيسبوك واللي خرجت من عند طرف واحد الماركة تاع الحليب كونسونطري اللي تبدا بالنص وتخلص باللي معليش حنا حكينا على اللي فوق القلو تبدا بقلو تخلص بريا. دونك الوغ الحكايه سي كوا الحكايه سي تري سامبل تري بازيك. سي اون فام une jeune fille type هاجر تيتا اللي تخدم كذا على اون في اكتيف بيان لاباس كذا راح تزوج بون مازال ما لحقتش هاجر تيتا نتمناو لها بيان سور قاعدين قريب وكاع العزبات اللي قاعدين معنا هنا اليوم. دونك هذه جات على دومي فولي لا غالب. دونك ياسمين هذه راح تزوج الفيونسي تاعها يقول لها وكان ديري لي غاطو بور لانيفرسير تاعي. يبعث لها اس ام اس اسكو ديري لي غاطو بور لانيفرسير تاعي. وبيان سور حنا على بالنا تاع ديري لي غاطو لانيفرسير تاعي من الله تسمع اسكو تعرفي طيبي وتقضي وكذا ومنا والعجوزه تسقسي عليك واش ديروا هذه تاع تسمع حاجه كبيره. دونك الاخرى دير شو تاع تخيك هكذا في راسها كيفاش وكذا هو على بالو بيان سور باللي هي ما عندها حتى علاقه مع الكوزينه. العلاقه الوحيده اللي عندها مع الكوزينه هي هذيك الباب تاع الكوزينه كي تجي جايزه تشوف هذا واش عندها علاقه مع الكوزينه. طيب والو ميم با الزيت ما تعرفش كيفاش فريت محروقه المقلام على بالهاش وين جايه في الكوزينه راك فاهم بيرسوناج اتيبيك. Et tout démarre de là. Donc comment pouvoir faire des recettes faciles, abordables pour tout le monde et donc حاجه اللي انا انت هكذا كاع نقدروا نديروها. Tout démarre de cette idée là. Et bien sûr il y a un travail de production derrière, de réalisation, de scénarisation. Mais il y a des teasers اللي déjà مخرجوهم يدوروا في انترنت. حنا عندنا quelques extraits من هاد لي تيزر نشوفوا لو بروميير اكستري. كيما على بالكم لو كونترول تكنيك سي بون راهو فاليدانا لا فاز دي غون ترافو تاعنا. الحمد لله on est en avance par rapport aux délais donc on sera très à l'aise. Développement et exploitation. كيما العادة je veux une coordination de travaux parfaite. Et par rapport à la question des approvisionnements نقعدوا دائما مع les mêmes fournisseurs. C'est bon, des questions? Yasmine, c'est bon pour toi? C'est bon? C'est pas bon. ما نعرفش نطيب gâteau. Gâteau. تخرجي دربك شويه هوا. تخرجي ضربك شويه هوا. ايه فوالا ما نعرفش ندير الكاطو. Ça commence comme ça. Ça commence comme ça. شكون اللي سيناريزا هاد اللعبه؟ انا سيناريزيتها. تو السينا دونك ليدي هذه تاع ما تعرفش. Non, il y a l'idée, le concept, c'est l'agence. D'accord, ok. Mais par rapport à la scénarisation de la situation,
c'est qu'il fallait un élément déclencheur, c'est que j'ai créé cet élément déclencheur, que c'était une demande de la part de son fiancé. Qui est le SMS. Exactement. Qui est le SMS. Tu as décidé de تكتبوا زعما ZA3. انا نكتبها هكا. SMS. تشوف زعما كذا سيرتو بهادو هما لي كلافي هادو تاع جديد لازم اشاك فوا باسكولي تاع تولي ça prend plus de temps. Exactement, oui. Non, il y avait plusieurs versions. Bon, l'écriture au début, on français, et après la version finale, bon, ou bien tarjum, ou bien ça dépend. Même le dialogue, c'est en français, même les tournages بالعربية. وفي الكاستينغ كيفاش درتو باش خيرتو ياسمين؟ En fait, c'est l'agence qui a choisi avec, bien sûr, avec ما هضرتش انت en tant que réalisateur ما. En fait, ils avaient déjà fait leur choix. D'accord. Mais pour moi, c'était un choix réussi dès le début. Je veux dire. Donc ça va. Parce que ça aurait pu être un choix qui ne serait pas réussi. Et là, on fera avec. C'est là où la créativité, là où la liberté. Non, mais je crois que franchement, l'agence a fait un bon boulot. Tu m'as dit le projet Million, la veille. C'est ce qui était bien, c'est qu'il y avait un travail dès le début, une bonne, bien préparée. Qui m'a dit que la vidéo, elle fait partie d'un projet global. Donc ce qui fait, alhamdoulilah, de ce côté... tout un accompagnement pour la politique de communication. Exactement. Ouais, et toi, tu étais dans le virtuel, dans le marketing. Oui, parce que j'étais informaticien de formation. J'étais webmaster dans 2 journaux au début, entre 2002 et 2007. Et entre-temps, j'étais chef de projet sur des portails d'information. J'ai créé un annuaire d'ailleurs. Et en même temps, sur un emploi, plutôt un portail de recrutement. Aussi, j'ai travaillé dessus. J'ai aussi publicité sur Internet, même dans l'agence Madinkom. On a fait, on était les premiers à lancer la publicité sur Internet. اليوم كيفاش راك تشوف la publicité sur Internet في الجزائر؟ Est-ce que مازال on est encore au brib ou là c'est les gens communiquent réellement? Franchement, bon, c'est pas pour. Ça reste bon. Le problème, c'est les annonceurs. كاين واسمو كاين كيما لا بواسون ناسيونال المشروب الوطني اللي بدا بحمود ويخلص بوعلام لو تيزر كيز افي في سور انترنت تاع هذاك شارشار وكذا وانا في الكندا سيتي لا ميم اجونس اللي داروه لو كونسيبت هذيك سيتي كون ميم بون ايدي ان بون تروك ان بون كونسيبت. En fait, il n'y a pas un problème de conception d'idée ou de stratégie. Le problème, c'est qu'il n'y a pas les annonceurs, les clients. Mais bon, ça commence, mais il n'y a pas avec le rush où l'Internet fait partie de la stratégie de communication. C'est un canal de communication à part entière. Mais le jour où les annonceurs ils vont prendre au sérieux ça, ou une concurrence, il y a plusieurs agences qui travaillent sur ça, ou même les ans, parce qu'elle a une seule agence, elle ne peut pas, parce que pour le moment, pratiquement, ils sont seuls. Bon, il y a d'autres, mais c'est pas mais la poche. Donc ce qui fait, je pense que on avait cette frustration, il y avait des idées, on pouvait proposer plein de choses, mais la pour eux sur l'internet, mais là comme aussi, il faut le dire aussi avec la DSL, ça explose, la 3G, etc. On n'a qu'à offrir des contenus comme ce genre de capsule par exemple, parce que ça naît toujours un truc, surtout bon. Je ne sais pas, heureusement ou malheureusement, je ne sais pas, mais les gens cherchent à se divertir, à rire, à rigoler. Donc on est obligé d'aller plus ou moins dans ce style, comme les podcasteurs d'Aero déjà. Et ça, parce que c'est ça qui marche. Donc il faut aller vers l'outil Internet, parce que c'est le seul outil fiable jusqu'à maintenant. On n'a pas un retour, on n'a pas un calcul fixe, c'est des théories, les ventes invendues, etc. Mais là, on a vraiment un retour direct et c'est pas cher qui m'offre les grands médias de masse. Pour le moment. Pour le moment, oui, pour le moment. En tout cas, ça restera toujours moins cher que les médias de masse. C'est sûr. Par rapport aux médias. Je trouve que ça reste l'étranger, ça reste moins cher de communiquer sur Internet. راستا كيلر امسي نعاودوا نرجعوا معك على الموسيقى تاعك. الوغ انا كتبوا لي ستيل دو ميوزيك راغا دانسول ريغي. راغا دانسول ماشي راغا دانسول ريغي. فوالا انا برك ما عرفتش نقراها. راغا دانسول ريغي. بون راغا وحده نعرفو، دانسول وحده نعرفو، راغا دانسول الله غير. سي دو راغا دانسول. C'est-à-dire, c'est quoi? C'est raga, c'est ragamuffin, comme on dit. Ragamuffin, c'est underground. كانت بكري تو. حتى خرج شاقي باش ولا زعما نعرفوا شنو هو شاقي سي في لا دانسول، في دا راغا دانسول كوم شامبول. Comme Movado, comme donc voilà donc ما باش من راهو راغا موفين. T'as compris. Donc des gens qui se mêlent avec shampoo, ils disent R&B. T'as
كومبري الحمد لله يا ربي الصحة. شغل ما دخلناش لهذا الشيء صافا. الوغ خلوها في الستر. بصح سي ان ستيل دو ميوزيك ماشي تاعنا حنايا، ماشي كاع تاعنا الراغا، ستازير شعب الراب شعبي بلوز او موان قال، مي الراغا سي فريمون با لو ستيل ميوزيكال تاعنا حنايا. سي با ميزا بارت فنين وسخانه ما عندها حتى علاقه مع لا جامايك. بون لا جامايك سي on peut dire c'est la capitale de la musique. toute musique موسيقى راك تسمع فيها كاع خرجت من لا جامايك كوا كو سي سوا الكترو. عباك دوك ينوضوا جماعه الشعبي، انت هنا في الخرج يسناوك جماعه الشعبي. نو جدي ماش نهضر على لي ميوزيك تراديسيونيل، جدي لا ميوزيك يونيفرسال كوم لا هاوس الكترو دوب ستيب جانجل، كاين بليزيور ستيل روك بوب دي تروك كوم سا دي سون، جدي دي سون خرجوا من لا جامايك كوم لو راب. ليستوار دو راب كاين اللي يقول لك خرج من بروكلين، كاين اللي خرج من الاخر، بصح لو فري راب بالك خرج من لا جامايك باسكو جي فيو دي روبورتاج سور يوتيوب اي تو. سي دي جامايكان راحوا l'Amérique et tout, c'est eux qui ont développé ça. Les Américains qui ont développé ça. T'as compris? C'est ça. La base جات من لا جامايك. La dancehall خرجت من الريغي، من الريغي ومن الراغا et tout. C'est un truc de boîte. Raga, reggae, c'est quoi un truc de boîte. Ouais. T'as compris? Dancehall, qui te parle dancehall, c'est dance. C'est un truc dance. C'est un truc qui. قول reggae BPM عالي، c'est ça. داكور. هذا هو. صح، هاي لك دوك، هاني تعلمت حاجه انا دوك نروح ندير بي بي ام عالي باش نغني الريغي باش نتعلم. كنت على بالي بلي عندي فوس نوت كيلكو بار فينالمون ما طلعتش بها. داكور اوكي بون افون دو باسي او تروك دو فرانس 3 ندوزو انكور ان دوزيام اكستري تاع لي تيزر. راك تضحك عندك الحق تضحك راك تبريباري اضحك بون دونك حاجه ما ندوزوش دوكا. شوف فرانس 3 راك تضحك شوف حكمنا صافا خفت. وي نعاودو نرجعوا فرانس 3 طلاسه اللي دارت ان ريبورتاج سبيسيال على الجيري 1600 كيلومتر دو كوت، مشاو من وهران من ابيباس راحوا حتى لعنابه، من جزر ابيباس حتى لعنابه باش يحكيو على لاكوت الجيريان والناس لاكوت الجيريان. اكزاكتومون شوقي. على كل حال هذا لو دوكيومونتير كي عفي لو بوز في انترنت مقبل يعني مقبل نشروا في هذا لو بيراتاج دو دوكيومونتير في لو بوز اكزاكتومون كيما سبق لنا وسمعنا عبر وسائل الاعلام الجزائريه ولا الفرنسيه انه حصه الثلاثه لا كونساكري ان نيميرو سبيسيال بور l'Algérie ولا اللي هدر هذا العدد اللي هدر على الليتورال الجيريان. يتسمى هو عباره عن فيلم وثائقي اللي واسمو l'Algérie la mer retrouvée واللي كان رايح يجوز يعني فرانس 3 لو 3 افريل. هو مازال رايح يجوز. كان رايح يجوز. هو مازال فوالا حنا شفنا كان رايح يجوز. هما نواو يخرجوه حنا سبقناهم. هاي هوبلا فوالا ما نقدروش نستناو نموتوا على التقرع يجي العبسي على الجيري ما تشوفهاش تمر جيبها دوكا. Voilà, donc le documentaire il a été diffusé francetvpreviews.fr, un site internet. Qu'est-ce qu'ils ont fait? Ils l'ont téléchargé pour le rediffuser sur YouTube. Donc, d'ailleurs, la chaîne, en fait, la direction de la chaîne publique française, elle a qualifié cet acte un acte barbare. Oui, d'immoral. C'est un acte terroriste. Oui. كيفاش تبيراطيونا؟ فوالا لانه يمس بالحقوق المؤلف. دونك وي سي لوجيك. ما جاش في القناه اللي دارتو اللي لازم يجوز فيها جاز ايور. ما تخلطوش فينا يرحم والديكم. بروشين فوا عطيونا لي روش، بروشين فوا غير تورني خرج لي روش ديريكت واش تفهم بعد كاع لي روش تاعك. Donc c'est un documentaire qui dure 110 minutes. Donc le documentaire اللي يعني نسافروا من خلاله. الاكستري ديتي انت منين؟ ديتي الاكستري تاع لا بوند انونس. تاع لا بوند انونس ما تخافش يا خويا. لا انايا جونكوراج با لو بيراتاج. لا فرونس راه نخاف انا عندهم لي زافوكا صحاحي. لا دونك عبر هذا لو دوكيومونتير. France 3 on a la même couleur que vous, hein. C'est du bleu, voilà, avec du bleu partout, voilà, comme France 3. Mes collègues. Voilà, donc عن طريق هذا الفيلم الوثائقي نسافروا عبر الشريط الساحلي الجزائري ومن الشرق للغرب وين non découvre plein de oui خير خير ah oui il est bien fait. image. L'Algérie, géant africain et géant maritime, le plus grand littoral du Maghreb.
1600 km de côte entre Maroc et Tunisie. Vu du ciel, c'est un paradis sur terre. Avec des forêts vierges, un relief affolant et des dunes à perte de vue. Sous l'eau, il y a foule. Des espèces qui deviennent rares plus au nord, en France ou en Espagne. Mais sur l'eau, c'est un peu le désert. Pas de voile et peu de moteurs. D'ouest en est, Samia nous emmènera sur les meilleurs spots de plongée. Mais nous aurons aussi d'autres guides pour ce grand voyage. Abdel, le cuisinier, partira pour un tour d'Algérie des meilleures recettes de poissons. Nous suivrons aussi Karim, l'écolo, dans ses balades à couper le souffle. Une plongeuse, un cuistot, un écolo et un chanteur. Avec eux, nous irons de surprise en surprise. Nous embarquerons avec la jeunesse dorée et avec une femme capitaine de pêche. Nous irons à la plage avec les vacanciers et les policiers. Nous grimperons dans la Casbah d'Alger et nous plongerons dans des grottes inexplorées. Et puis il y aura des paysages et encore des paysages. D'ouest en est, c'est parti pour un voyage de 1600 km. Une traversée de l'Algérie, ce pays qui avait tourné le dos à la mer et qui aujourd'hui la retrouve. Eh oui, extraordinaire comme documentaire. Non, mais il y a des images, comme tout bon Algérien, أنا شفتهم بيراتي، رأوف ناس ملاح اللي تفهمي قالت شوفوا، وي. أنت يا أخي شفتو؟ أنت شفتو يا أخي؟ وي. شكون شافوا هنا في البلاطو دوكيومونتير؟ بون سا انتيريس با دوكيومونتير ابارامون دو لوت كوتي مي سي با غراف، حنا شفناه يا خويا براسك. أنا شفتو. أنا شفتو. شفتو ونعاود نزيد نشوفه في فرنسا. شباب فريمون بيان في. هذه ça m'arrive تبعها وميم اون تيرم دو كاليتي ميم كيما قلت لا لين اديتوريال تاعهم اكسيتيرا سي Non, sur le reportage هذا بالذات la qualité il est très bien fait. d'image elle est extraordinaire. En plus, ils sont spécialisés tout ce qui est montage, exactement. la réalisation هايلة, ils ont ils ont mis les moyens sur le vue aérien, l'akhar, vraiment il y a des trucs. c'est pas évident. Voilà. D'un plan techniquement et financièrement et c'est difficile. Tout est difficile يعني, mais ils l'ont fait. Ils l'ont fait. Justement le tournage تاعهم قعدوا 45 jours هنايا في l'été passé, الصيف اللي فات, وين داروا هاد le film documentaire. على كل حال هاد le documentaire il a alimenté la toile par plusieurs commentaires كيما نقدروا نشوفوا. Le commentaire s'il vous plaît. Voilà. Très beau reportage. Tous les gens interviewés ont très bien parlé. Arrêtons de jeter les ordures sur les plages. Arrêtons de construire des horreurs au bord de la mer. C'est vrai. D'ailleurs, même l'équipe Tatalasa qui jette Souarat, ils ont soulevé le point Hadaya. La saleté. Même le reportage, ils en ont parlé. Enfin, dans le documentaire, c'est pas un reportage. C'est un constat. C'est-à-dire بريز ايريان هكذا قرايه جبال كتاب نو بعد من هيك يقول لك شوف بس سي نورمال بعد الناس بانين فوق هكذا على البحر هكذا كركاسه هكذا Voilà, sinon un autre commentaire. L'Inchofo, un document qui dit un documentaire très bien fait. On a une richesse entre les mains. Nous les Algériens, les Algériennes, faudra faire travailler cette Méditerranée et surtout nos cerveaux. Notre pays a besoin de nous. Et c'est vrai. Justement, qui tu fais les images هذوما ثروات طبيعية et tout. Normalement, يقدر يكون عندنا même un autre modèle économique hormis les hydrocarbures par exemple. On peut développer le tourisme tout au long de l'année. بعد يفضل نخدموا معليش معليش هكذا شوقي هكذا ما ندوزوش لي فاكونس تاعنا في الخارج احنا على عام فاكونس فاكونس علاش انا نخدم انا باش ندير لي فاكونس في الخارج على عام فاكونس sinon il y a eu un seul point négatif par rapport un commentaire négatif certaines images ont choqué quelques les téléspectateurs pirates internautes oui en plus هما حبوا بعد شوكه voilà كيما هاد le commentaire اللي نشوفوه ensemble c'est sauf le vrai visage
visage de l'Algérie. L'Algérie est pudique, respectueuse et très conservatrice. Ouais. Voilà, c'est un petit détail par rapport au petit détail اللي شافوه في ال شافوا مايو دو بياس. Oui, voilà. Heureusement que la scène تاع مايو دو بياس وراو la plage fréquentée par les conservateurs et la plage fréquentée par Normalement, les ça pose touristes pas et par les gens qui ne sont pas conservateurs. Ça pose pas de problème parce qu'ils ont montré les deux exactement. C'est ce qui est bien, c'est ce qui est bien. C'est-à-dire هذا الفيلم الوثائقي. حسني دقيقة واش رايك فيه أنت بيسكو شفتو أنت كيما أنا شفت البيراطاج. جلوبالمون هضر لا رياليتي واش كاين هضر ديرك ما خبا والو وراونا عيبنا في وجهنا وراونا واش عندنا في وجهنا وملحنا في وجهنا. qu'on puisse parler pas à l'image de l'Algérie, mais non, c'est à l'image de l'Algérie. Il y a des gens qui n'acceptent pas ça. بالجزائر فيها une diversité. C'est ça. كل واحد يعيش حياته ويدبر راسه. بعد شغل على بالنا كاع على بالنا واش كاين. احنا ils ont ce problème تاع ما يشوفوها. احنا على بالهم بلي ما يديروهاش ما وراش التلفزيون كومون اترونجي نجي نوريها تسمى حنا نو مي اون اي كوم سا. Et voilà, c'est la réalité. Il faut l'accepter. Oui, exactement. Sinon, il y a eu un commentaire d'une internaute, en fait, qui était consciente. Les قالت. Ah oui, parce que l'autre ils ont fumé du Regarde son. Non, par rapport le. Répondre à le commentaire اللي من قبل. Pas très sympa de le diffuser avant l'émission. oui, صح. Voilà, كان عندها الحق. انا قلت لك انا واحد صاحبي كتب لهم في الستاتيو تاعو قال لهم انا بيراتي نحب البيراطاج هكذا سي ترو ميجا ابلود كذا مي هنا مركتوها هكذا مركتوها. جو me rappelle انايا صافي كنت نخدم في جورنال دايت سيتي ان 2003 ولا 2004 يافي في ديدوش واحد سبيسيال لي سي دي و سيتي اون مارك زعما اوفيسيال تاع واحد لما سي با لا بين بور لا سيتي يبدا بالصوت يخلص. انا نسمع جو ساترياني تو سكي غيتار الكتريك ستيف فايبر لي غيتار هيرو قريت بلي دون زان موا راح يخرج ان البوم اني نمشي كوم بارازار دخلت نلقى الالبوم مازال ما خرج اوفيسيالمون aux États-Unis ni en Europe في الجزائر كاين بلا بوشيت. Bah oui, c'est le seul pays اللي je l'ai acheté voilà je l'ai acheté سميتو حاطين التيكي تاع لي دروا دوتور دونك سي با داكوغ انت شفت التيكي تاع لي دروا التمبر هذاك شريتو لا عندك الحق التمبر تاع لوندا لا عندك الحق في التروطوار ولا جي تيليشارجي ولا سي ان تروك يتباع اوفيسيالمون بلا بوشيت اكسيتيرا. خلاص يهمنا دونك نذكروا برك افونغارديست. نذكروا برك انه تلاسا كانت قامت بهذا النوع من الروبورتاج في en 2009 اون سيري على كل حال دو روبورتاج ولا دو فيلم دوكيومونتير لكن يعني تلقات انتقادات لانه قال لك بلي توقفوا عند اشياء اكثر منها سلبيه ومن ايجابيه لكن هذا لو فيلم دوكيومونتير il a été très très bien fait en fait في كلش في لا ريداكسيون في لا رياليزاسيون في كلش دونك نذكر برك باللي la version complète تاع le documentaire elle a été supprimée من يوتيوب سي بون. واحد عاود لقى لي واحد اخر اللي ما شافوش هاو اللي ما تبيع لهمش تبيع لهمش هكذا يستناو لا ديفوزيون تاع هذا لو ريبورتاج في فرانس 3 à 20h45 le vendredi 3 avril. Voilà. يوم الجمعة 3 افريل على القناة الفرنسية فرانس 3 طلاسة l'Algérie. كيفاش لو تيم؟ l'Algérie. Renouer avec la mer. Non, l'Algérie, la mer retrouvée. La mer retrouvée, voilà, la mer retrouvée. دوكا والله يا دوكا انا رايح. بون جوست ان ديرني مو سور لو ريبورتاج لو دوكيومونتير تاع طلاسة. وكاين الوغ يا لي بيرسوناج تاعهم وراو ساميه تاع لا بلونجي كي تري كونو اللي يديروا لا بلونجي ولا يعرفوا جماعه تاع لا بلونجي يعرفوها ساميه. لا بروميير فام اللي تبلونجي واللي عندها كلوب دو بلونجي والاخر في تيبازا وراوها هي اسكيل في comme travail auprès des jeunes défavorisés, tout ce qu'elle fait auprès des jeunes, tout ce qu'elle fait pour le patrimoine, تاع l'Algérie, تاع la protection sous-marine des côtes, tout ce qu'elle fait. C'est très important. وراو واحد بيرسوناج هذاك عبدال الكويزيني هذاك يفون ندبر النيميرو تاعو. هذاك لازم نجيب النيميرو تاعو. هذاك لازم نجيبوا النيميرو تاعو. هذاك لازم نجيبوا النيميرو تاعو. كريم في بجايه ايكولو بالغاشي. محمد تاع واي واي لو شونتور تاع واي واي لو غران سوكسي.
شكون تانيك فوالا لي كات بيرسون وي يافي تاع لا بيش فوالا وليد تسوق بابور هذيك تانيك سي ان تروك الحق سي موا جي ادوري جي ابريسي موا بيرسونيل اللي ما عجبوش يدبر راسو بها ما عجبوش انا عجبني وشتو بيراتي ونعاود نشوفو كي يجوز ديفوزي نورمال دوكا تفهموا علاش راني نطول المقبل ما عنديش نروح زيد نفردي الوقت ما قدرت بعد دوزيام اكستري تاع لي سيكونس اللي راهم يدوروا لو تيزر لا ريسيت دو بونور دوزيام اكستري نشوفوا اوكي مسلسل عوجة زعما دوك هذا الكاطو خدموه في الدار ولا شراه من برا؟ ياسمين كالمي توا سوني كان كاطو راكي تهضري وحدك حتى هبلي في المجتمع حسب الإحصائيات المتداولة على شبكات التواصل الاجتماعي لقد زاد عدد الجزائريات اللاتي يحضرن الحلويات في المنزل خاصة مع توفر الوصفات وتنوعها على الانترنت. عجبينا ياسمين انت ما راكيش قاعد داخله في هذا الحساب هذايا. انا هو فوالا لحقنا لها اللعب فوالا لحقنا اللعب فوالا بون بور ما ديفونس باسكو نعرفوا صاحبي على بها والله سينو فرانشمون يعطيك الصحة شغل دوما يعطيكم الصحة جي فريمون اون افي هاد لو بيرسوناج تاع البريزونتاتور جورنال تاع الجورنال فرانشمون خمم ديريكتومون فيك قلت سا سري بيان اون بليس سكي بيان سيك درت ديجا جورنال تيليفيزي اون ميم طون دون ليسبري تاع ليميسيون كيما هادي وعندك تما لو سيريو ولا الدم خفيف كونتي دونك سا كولي بيان او بيرسوناج كاع ليكيب تاع التورناج تبريفي نلحق لهم على 4 لحقت لهم على 7 ريتار الحق السلام عليكم انا هو اللي جيت روطاني ماشي مليح وماشي مربي انا هو يعطيكم الصحة انا هو عيط له عيط مي سافا ما يهبلهمش تعاود وعاود نو وين فرانشمون il a assuré c'est ça يدخل في البيرسوناج تاعو ليكيب تاعهم elle est formidable l'équipe qui avait bossé le directeur photo jeune صغير مي هايل هايل انا نقصر مع هذا ومن بعد جاي قال لي الديريكتور فوتو في وجهه مسكين هكذا واقف قدامي مي صغير هذا شو قلت له العجايز تاع بكري مي صغير هو واقف مي صغير هذا كيف ديروا ديريكتور فوتو فاش ميكسكيز non franchement je lui fais confiance parce que ça fait des années où نتبع فيه c'est un artiste en même temps parce qu'on le sent sur la qualité de l'image j'ai préféré travailler معاه parce que je sais moi راح يكسر لي راسي il sait ce qu'il fait يقرا l'image ماشي راهو يبريكولي ou quoi que ce soit Et tout ce qu'il a fait d'ailleurs نشوفوا راه قاعد يشوف يكالكولي يحسب في الديبي دار كذا قبل ما تجي انت كان يحسب هذه ليكليراج واش ندير واش كذا مي اون بليس سي با ان تكنيسيان برك سي ان ارتيست سي سكي بيان باسكو il est photographe ثاني donc c'est ça j'ai préféré faire confiance à واحد اللي نعرفوا par rapport à ses compétences plus الله يبارك à 16 ans il avait fait c'est ça il avait fait un documentaire bon il n'a pas 16 ans mais à l'époque ça fait 5 ans là il a fait un documentaire plutôt 27 ans je crois non il a 21 ans 21 il a fait 21 سنة 21 سنة il a fait un court métrage qui a été sélectionné dans des festivals oui à 16 ans c'est vrai donc c'est pour ça que et en plus il a travaillé des capsules sur internet à un certain moment ça fait 3-4 ans ومن بعد مع les études etc en fait ouais non ما عندكش الوقت oui ما عندكش mais bon c'est un comédien العام اللي فات جاز في ان سيت كوم اوسي هذا العام ثاني البريبار دي تروك تما خدمنا اون تورني مورا il a enchaîné un autre tournage tournage واحد اخر non mais الحق c'est بلا مسكين fait mais c'est pas ça c'est au-delà de il est compétent شغل تعاود تلقى لي سبور باسكو 21 سنه ديريكتور فوتو شغل في الميتي تاعنا سي فري سي السوم راك رياليزاتور وديريكتور فوتو سي لي دو توب هكذا شغل راك تماك و 21 ans il est directeur photo il maîtrise réellement techniquement
ماشي احنا لا بلوبار دي ديريكتور فوتو تاعنا تعلموا سور لو تا اكزاكت تعلموا مع الوقت مع الاخر هذا يقراها لا لومير قاريها ليماج قاريها. il a قاريها été gêné par قلت له انت ديريكتور فوتو بار لا ديريكتور فوتو لا ريسبونسابيلتي ليماج هو ومن بعد c'est ça c'est chef op ولا ديريكتور فوتو peu importe l'essentiel le métier est là le résultat est là ويعطي صح même toute l'équipe technique non l'équipe technique هايله سوبر بون امبيونس ما ضربونيش انا كي نحضر الناس ملاح الحمد لله الحمد لله طاميو طاميو نعاودوا نوليو معك راستا كيلر ام سي ان شاء الله كي تخدم الكليب تاعك هكذا تسخن بون امبيونس بيان سور ان شاء الله تصرا بيان الوغ نعاودوا نذكروا لو 11 افريل الجاي ان شاء الله كونسير كاريتاتيف كونسير دايرينو باطل ودراهم ويعاودوا يروحوا ولا كيفاش راح نديروا هذا ان توكا علاش انا قالوا عيطوا لي قالوا روح تغني قلت لهم نجي كاين كونسير لله في سبيل الله لو 11 افريل 2015 هذا اللي راهو لاحق يكونوا فيه رافق كدا وكدا القناوي مزيانه ميش لو جروب ويد ستوك نو مات فيبراسيون قناوه رجال سي بوكس شي بوكس بون شي با انا راتيتهم سمحوا لي زكريا سياغ اي دوتر اي دوتر اي دوتر اي دوتر راح يكون في لي بوزار في ليكول دي بوزار le 11 avril. Le 11 avril. طلعت ديجا في لي بوزار؟ نو. جامي طلعت في لي بوزار. يا خويا ان شاء الله تكون مربوحه عليك لي بوزار. ان شاء الله. الوغ هذا الكونسير كيفاش؟ وعلاش؟ بون انا دعيتوك راح تغني لهم صاني جاي. بون انا نقول لك عفسه شوي با لو جورج عيط لي رفيق قال لي ان كونسير لو 11 افريل قلت له اوكي ما حاولش نفهم انا ما حبيت تعرفني على هنيك داني ما حاولش نفهم درك انا قال لي كاين كونسير قلت له نجي داكور حاجه واحده اخرى ما على باليش الكونسير هذا واش راك تبريزونتي الالبوم الجديد تاعك لي الالبوم يا دي شونسون نخدمهم وكاين دي ريبريس نديرهم با كالكو تيتر ماشي كاع لي تيتر اي الالبوم بالك حنخدم واحد 4 تيتر ولا 5 تيتر من الالبوم صح بين الكونسير و ذا فويس سمعت باللي قالوا لي هكذا باللي ذا فويس كاين ذا فويس كاين ذا فويس ذا فويس ان شاء الله بون عيطوا لي شكون ذا فويس تاع فرنسا ولا ذا فويس تاع العرب تاع العرب ايه باسكو سيتي بريفي نخدم في اكس فاكتور ايه كان عندي بروبليم في الباسبور ما كتبتش يعني بروبليم في الباسبور ما كتبتش مي عيطوا لي في اكس فاكتور ذا فويس عيطوا لي بون كونتاكتوني بعثوا لي واش نبعث لهم هكذا يا خويا ان شاء الله مربوحه وقتاش نورمالمون لو موا بروشان تقليعها ان شاء الله يا خويا ان شاء الله نتمنوا لك التوفيق نسمعوا عين اكستريم ملي جبت لنا من الالبوم هذا الجديد تاعك من لا ريجي سيل فو بلي انفوي مو ان اكستري نجمة ليكستري البروشان البوم اللي راح يخرج اللي دايرو ان ديو مع جو باتوري لا نجمة وحدة نجمة وحدة نوميديا نوميديا مع جو باتوري اسمح لي انا اللي غلط دونك نجمة انا اللي غلط اسمح لي انا اللي خلط اسمح لي نجمة هو اللي راح دير عليه كليب جماعة تري بيان لو كليب سي بور كون لو كليب نورمالمون نديروه الجمعة اللي فاتت و بيان سور شتا كدا جات شتا وجات الرياح عليك وعديك ما درتهاش فيرسيون قناوة جات شتا وجاو الرياح خاطيني انا قناوة قلبها شغل قناوة زعما ماشي قناوة راقا جات شتا وجاو الرياح فيرسيون راقا صدون غيكو ولا ريقي عليه تخميم جات شتا وجات الرياح عليك وعديك جات لهم يا خويا نستعرف بك الوغ دونك لو كليب سي بور بيانتو ان شاء الله ان شاء الله اسكو لو كليب راح يزيد لك حاجه في لافون تاع لي زالبوم ولا يفو فير ان كليب باسكو دوطخ فون دي كليب سي كال لوجيك بون انا جي لو كليب شغل بور موا سي جوست بور اون بتيت برومو باسكو ان clip, t'as compris. Un clip, ça coûte dans les... Ça coûte de l'argent, hein. Ça coûte beaucoup d'argent. Hein. Malheureusement, comme le piratage d'air. Non, Inch'Allah, le but تاعي le clip ما نديروش هنايا ولا. ان شاء الله. نديرو avec
des producteurs معروفين avec une maison disque معروفة ان شاء الله. ان شاء الله بربي. كان ناوي دير لو كليب من قبل ما يخرج الالبوم بور فيغ لا بروموسيون دو لالبوم. Une promotion, ouais. Ah d'accord. Le titre نجمة. نجمة pour نجمة. Le titre نجمة تاع l'album. On va faire dans une plage في بوهارون. ان شاء الله. Magnifique plage. Une plage sauvage. تما ما كنتش راح نتورني انتم راح نديو معكم السردين شويه قدامنا انا تورنا راه خلاص نهار البروبليم ما كان والو. نجيبوا معنا كامباج نعاودوا نوليو غدوه هذه راح تماك. لا ان شاء الله bon courage en tous les cas on te souhaite beaucoup de courage ou tout ce qui est je sais pas comment on appelle ça donc les participations مع les DJ les différents DJ qui m'a DJ Boss Tadji la femme qui m'a les DJ résidents à les boîtes est-ce que ça va continuer ou là ça Bien sûr نخدم كثر تاع les soirées privées معهم. Chaque qu'il y a une soirée privée avec des potes entre parenthèses sponsor entre parenthèses راك فاهم. Donc هما يكونوا les thèmes reggae ou la rasta un truc jamaïcain et tout ils m'appellent c'est ça. D'accord, donc ça va continuer encore, Inch'Allah. Bien sûr, ouais. يا خويا tant mieux, on a 50 minutes d'émission, نزيدو نديرو الدرني تيزر. ها نزيدو الدرني تيزر نبروفيتيو. هكذا كونت اون ديبورد او ديبورد بور تروك سيريو. خلاص ابعد خلاص خلاص صاي ابعد شو تروزيام تيزر. Voilà, le troisième teaser, même nous modifié pour ne pas tout donner le teaser. Donc à la fin, elle va se mettre à cuisiner. Oui, elle va réussir. Elle va se mettre à cuisiner. Non, le plus. Non, Saïb Gaïté, c'était de ramener un pâtissier qui allait rater sa pâtisserie. Waouh! باش تبان كي مخدومه من عند واحد amateur, ça c'était le plus difficile à faire. Bon, je sais pas, ça s'est passé comme ça ou là. ما عندناش الوقت نستناوها تطيب. Ah d'accord, non, نديروها. On n'a pas le temps. C'est ça aussi la télé, c'est ça la télé. Donc il y a combien en tout? Il y a combien d'épisodes? Ça c'est les teasers juste pour le lancement, mais les capsules كاين 10 en tout كاين 10. D'accord, نلقاوهم régulièrement sur la page Facebook. C'est à eux de gérer la diffusion, ça va être régulièrement. D'accord, تاع la page Facebook تاع هذوك الناس اللي اسمهم غلو ويخلص برا ريسيت دو بونور. ريسيت دو بونور سينو تابيو في انترنت يوتيوب ريسيت دو بونور تخرج لكم ان مومون وان اوتر. Voilà, ou alors hashtag recette du bonheur تخرج. Exactement. Un moment ou un autre. Merci beaucoup Raouf, يعطيك الصحة. Merci d'avoir été notre invité. Merci Hadja Titan. Merci à vous les filles. صاحبي بالك نتبعوا فيك The Voice. نتبعوا فيك. نتبعوا فيك. Bon, juste pour te dire, il y a pas mal des événements, Inch'Allah, pas mal des tournées. Inch'Allah. Nationales et internationales. Inch'Allah. Mais pour le moment, c'est pas officiel. ما نهضروش عليهم ومن بعد ولا. Inch'Allah. Bon, The Voice, je présente le reggae algérien. Malgré il y a des artistes mieux que moi. Mieux que moi. Il y a des artistes mieux que moi. Il y a Rasto, il y a Yous. Il y a pas mal des artistes qui font du reggae. Il y a le groupe Démocratos de Oharan. Il y a pas mal des artistes qui font de bons reggae et présentent bien le reggae. Enfin, alors, c'est ça. Et aussi une petite dédicace pour les mamans. Bonne fête, maman. Et bonne fête à tous les mamans algériennes. Bravo, نستعرف بك ماما ونسيت. زيد oui, vas-y. صاحبي وليد, bon, c'était lui le chef في المونتاج et l'étalonnage. Je le remercie parce que حرت عليه. لا وليد الله يرحمه. J'ai oublié ça. زيد بروفيتي. Sinon ما ناكل الساندويتش تاعك. صوفيا البيبيت. Les sandwichs magnifiques تاعك. T'as compris. Et Nora, joyeux anniversaire. فوالا سيدي يعطيكم الصحة انتم اللي تبعتونا. ان شاء الله نعاودوا نتلاقاو بكم غدوة 6:30 7:30. كاميرا هذه حوتة تاع نعاودوا نتلاقاو بكم غدوة 6:30 7:30. الا كنا حمل حيين الا كنا حاضرين هنايا الا ما صرا والو. هذه دنيا ما على بالناش. هاي دوت انفيتي دوت سوجي.
الى جيناكم تخال غالب غدوه بالك نسيو نكونوا خفاف تشاو